أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد۔ سبحان اللہ۔ آکھے ہک میݙا اللہ ہے، اوندا ݙوجھا کوئی نی۔ اوں آکھے او ݙو ݙسا، جنہیں دا تریجھا کوئی نی۔ فرمایا رات تے ݙینہہ اے ݙو ہن، انہیں دا تریجھا کوئی نی۔ اوں آکھے او ترے ݙسا، جنہیں دا چوتھا کوئی نی۔ فرمایا لوح، قلم، کرسی، اے ترے ہن، انہیں دا چوتھا کوئی نی۔ اوں آکھے او چار ݙسا، جنہیں دا پنجواں کوئی نی۔ فرمایا تورات، زبور، انجیل، قرآن مجید، اے چار ہن، انہیں دا پنجواں کوئی نی۔ اوں آکھے پنج ݙسا، جنہیں دا چھیواں کوئی نی۔ فرمایا أقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين۔ اوں آکھے پنج نمازاں، فجر، ظہر، عصر، عشاء، مغرب، انہیں دا چھیواں کوئی نی۔ اوں آکھے چھی ݙسا، جنہیں دا ستواں کوئی نی۔ فرمایا الله الذي خلق السماوات والأرض في ستة أيام ثم استوى على العرش، أيام ثم استوى على العرش۔ میݙے کریم رب نے اس چھی ݙیہاڑیں دے اندر زمین تے آسمان بݨائے، انہیں دا ستواں کوئی نی۔ آکھے او ست ݙسا، جنہیں دا اٹھواں کوئی نی۔ فرمائے ألم تروا كيف خلق الله سبع سماوات طباقا۔ میݙے کریم رب نے ست آسمان بݨائے، انہیں دا اٹھواں کوئی نی۔ آکھے او اٹھ ݙسا، جنہیں دا نواں کوئی نی۔ فرمایا يحمل عرش ربك فوقهم يومئذ ثمانية۔ سبحان اللہ۔ اللہ دے او اٹھ فرشتے جیڑھے آسمان کوں چئی کھڑن، او اللہ دے عرش کوں چئی کھڑن، اللہ دے عرش کوں چئی کھڑن، او اللہ دے اٹھ فرشتے، انہیں دا نواں کوئی نی۔ آکھے او نو ݙسا، جنہیں دا ݙاہواں کوئی نی۔ فرمایا ہاں، ہاں، صالح علیہ السلام دی قوم دے نو باغی، انہیں دا ݙاہواں کوئی نی۔ اوں آکھے 10 ݙسا، جنہیں دا 11واں کوئی نی۔ فرمایا بندہ حج واسطے ونڄے، اتھاں کوئی رکن بھل ونڄے، ترے روزے اتھ رکھے، ست اتھ آ کے رکھے۔ فرمایا انہیں دا 11واں کوئی نی۔ آکھے 11 ݙسا، جنہیں دا 12واں کوئی نی۔ فرمایا إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت أحد عشر كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين۔ یوسف نبی دے او 11 بھائی، انہیں دا 12واں کوئی نی۔ آکھے 12 ݙسا، جنہیں دا 13واں کوئی نی۔ فرمایا سال دے 12 مہینے، انہیں دا 13واں کوئی نی۔ اوں آکھے 13 ݙسا، جنہیں دا 14واں کوئی نی۔ فرمایا لا الہ الا اللہ دے 13 حرف تے محمد رسول اللہ دے 13 حرف، انہیں دا 14واں کوئی نی۔ سبحان اللہ۔ اوں آکھے آخری سوال کرینداں، جے ایندا جواب ݙے ݙتو۔ مسکرا پن کہ کھلدا کیوں ہئیں؟ فرمایا، آپ نے فرمایا کھلدا کیوں ہئیں؟ جیڑھے ویلے اوں آکھے کھلدا کیوں ہئیں؟ جناب بایزید بسطامی رحمت اللہ علیہ نے فرمایا، میاں میں تیکوں آکھے لکھ سوال کر، توں سوال کریندا ڄل، محمد دا غلام جواب ݙیندا ویسی۔ سبحان اللہ۔ اوں آکھے آخری سوال میݙا اے ہے، اے ݙسا کل قیامت آلی ݙیہاڑ جنت دی کنجی کیندے ہتھ دے اندر ہوسی؟ مدینے دے تاجدار، آمنہ دے لال تے مدینے دے تاجدار، آمنہ دے لال جناب محمد رسول اللہ دے غلام بایزید بسطامی رحمت اللہ علیہ نے فرمایا، جے سچ پچھدئیں کل قیامت والی ݙیہاڑ جنت دی کنجی زہرا دے بابا، حسن تے حسین دے نانا محمد دے ہتھیں دے اتے ہوسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آہدے سوہݨا ہے من موہݨا ہے، سوہݨا ہے من۔ موہݨا ہے۔ جیڑھے ویلے آپ نے جواب ݙتے، ہوں ݙٹھے، جیڑھے ویلے آپ نے جواب ݙتے، ساری قوم ݙیہدی ٻیٹھی ہے۔ جناب بایزید بسطامی دے قدمیں دے اندر ڈھاندے، آہدے بایزید آ، جیڑھے محمد دیاں توں کلمہ پڑھدئیں، ہوں مٹھے محمد دیاں ساکوں وی کلمہ پڑھا۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ 40,000 دا مجمع لڳا پئے یا 12,000 دا مجمع لڳا پئے، سارے سݨدے ٻیٹھن، ݙیہدے ٻیٹھن، ہک ݙوجھے دے کنے دے اندر آہدن، یارا ݙیکھو نبی پاک دا غلام جب اتنا سوہݨا ہے تاں ول آمنہ دا لال کتنا سوہݨا ہوسی۔ سبحان اللہ۔ سوہݨا ہے من موہݨا ہے، سوہݨا ہے من موہݨا ہے، بی بی آمنہ تیرا لال نی، کوے ساݙیاں واری جاواں۔ سوہݨا ہے من موہݨا ہے، بی بی آمنہ تیرا لال نی، کوے ساݙیاں واری جاواں۔ جیکوں ݙیکھ کافر دے ہتھ وچ پتھر کلمہ پڑھدے۔ سبحان اللہ۔ جیکوں ݙیکھ کافر دے ہتھ وچ پتھر کلمہ پڑھدے۔ حجر شجر وی جھک کے نبی کوں آن سلامیاں کردے، آن سلامیاں کردے۔ جیڑھی ڳلی توں لنگھدا اے سوہݨا، جیڑھی ڳلی توں لنگھدا اے سوہݨا، خوشبو آوے ہزار نی، کوے ساݙیاں واری جاواں۔ سوہݨا ہے من موہݨا ہے، بی بی آمنہ تیرا لال نی، کوے ساݙیاں واری جاواں۔ سبحان اللہ۔ مک ڳئے صدمے غربت والے، ٹٹ ڳیا غم دا تالا۔ جس دن دا اے سوہݨا آیا، ہو ڳیا نور اجالا، ہو ڳیا نور اجالا۔ حق آکھاں کہ سچ آکھاں، حق آکھاں کہ سچ آکھاں، کدی ݙیوا نی رکھیا ٻال نی، کوے ساݙیاں واری جاواں۔ سوہݨا ہے من موہݨا ہے، بی بی آمنہ تیرا لال نی، کوے ساݙیاں واری جاواں۔ ایݙی سوہݨی صورت میرے دل وچ کھبدی جاوے، ایݙی سوہݨی صورت میرے دل وچ کھبدی جاوے۔ ویکھ کے نیناں والی مستی ہوش وی اݙ جاوے، ہوش وی اݙدا جاوے۔ حق مار ڳئی مینوں مار ڳئی تیری سوہݨی سوہݨی چال نی، کوے ساݙیاں واری جاواں۔ سوہݨا ہے من موہݨا ہے، بی بی آمنہ تیرا لال نی، کوے ساݙیاں واری جاواں۔ جابر دے موئے پتر جیوا کے کھاݨے آپ کھواوے۔ جابر دے موئے پتر جیوا کے کھاݨے آپ کھواوے۔ 1500 دے لشکر کوں ہک پیالے نال رڄاوے، پیالے نال رڄاوے۔ لتھا سجھ پیا ولدے ݙیکھو، لتھا سجھ پیا ولدے ݙیکھو، سئیں دی انگلی نال نی، کوے ساݙیاں واری جاواں۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ آمین۔ اے رب کریم، اے نعت شریف دا ثواب، ختم شریف پڑھے سے، انہاں ثواب اپݨی پاک بارگاہ دے اندر قبول فرمیندے ہوئے نبی سئیں دی پاک بارگاہ دے اندر تحفہ بھیجیندوں، قبول فرما۔ آمین۔ حضور دے وسیلہ جلیلہ دے نال حضور دے پاک والدین، سرکار دی آل اولاد، ازواج مطہرات، صحابہ کرام، پنجتن پاک، نبی سئیں دی تمام امت دی روح تک ثواب پہنچیندوں، قبول و منظور فرما۔ آمین۔ اے رب کریم، خصوصاً بالخصوص ݙاݙے محمد یار دی پاک روح تک ثواب پہنچیندوں، قبول و منظور فرما۔ اللہ آمین۔ سئیاں اپݨے ہی ٻانہے کوں جنت الفردوس اچ اعلیٰ مقام عطا فرما۔ آمین۔ اے رب کریم، اپݨے ہی ٻانہے دی بے حساب مغفرت فرما۔ آمین۔ اللہ سئیاں ہیندی اولاد دی ہر قدم دے اتے حفاظت فرما۔ آمین۔ ایندے گھر دے اتے اپݨی خاص رحمت نازل فرما۔ آمین۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ لا إله إلا الله۔